بسم الله، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. توكلت على الله وكفى بالله وكيلا، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. حسبنا الله ونعم الوكيل، لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن سلام سومالي وين ميل دونك كود هدا إذن شيدا نسود دوادا وقت دنبان سواق لي I think وحا عاوة يوراحي سنايا madaxano furan dadka ah gowdhaha iyo reer america iyo sweden iyo euro meel badduka ka wada jabtan waa idin salaanay in soomaali waxa baratay inaad ka dulmisaan inaad ilmaha silcisaan inaad wax saxariirisaan inaad hoog iyo baad dadka inta ku sameeyaan dhaska daaya waa heblaaya ilaahay dirtiis ku daa ay shib kada way dhamaatay ilaahay aqli buu nasiiyay oo maskaxdu nasiiyay oo wanaag buu natusiiyay qofkii soomaali dulminaya qadadkan soo qabana kii wax dulmiyana qadadkan soo qabana labada waani in lay dulmiyana ma jecel inaan wax dulmiyana ma jecel qof walba soomaali saasaa u rajaynaya soo dhawaada waxaan halkan ku hayaa inkoo jaki dogo gabar soomaali baa isoo wacday soomaali heerka kim elskining welcome man jag ska prata somaliska, hoppas du förstår mitt språk, annars får du verkligen vänta på mig. Jag befinner mig i England, så det är rätt många somalier som tittar på mig. Så det var inte sin svenska kohalla, jag var kimla det här idag, och ni säger inte svenska av somaliska svenska kohalla, inte jag kan sova där ni sen bara suga, jag såg det var det med dunka kohada tjockta, och vad är sin hana, ah. dulmigaa necbahay xaadahay sii ma horta maha anu kaa iskala mogt aqalkan aan joogno anu kaa iskala afarta mitir mahaanay ka shidan tahay caawa haya fushuu alta helsa moolin soo got mahaanay ka shidan tahay in gardarada necbahay dulmigaa necbahay soomaali ayga isrufiyaano runta markaan kuu sheego soomaali rufiyaan waxa ilmaha dadka laga qaato social serviceka dadka ku dira balaayo dhan waa idinka runta idin sheega caawa waxaa ila fadhida gabar soomaaliyeed ee gabar soomaaliyeed kale inay rabto rufiyaanta halkaasaan ku hayaa codadka waxaan qarinaa ma jirto waa soo daynaa aniga ma fahanta dulmigaa necbaha gardarada necbaha naag soomaali soo batay horta war baan idin hayaa caawa soo bato sheekh shariifna anaga halkaana ka salaamaynaa taageeriisi number one baa ahimaa khaan abaa taageeriisi sheekh shariif taageer ma u tahay cabdiqafaar dhow fadhi yoo foostoraday maxaatira yog four star a day oo aa ka tagdaa haddaa rabta inaan ku dhibo maa rabtaa ima dhibi kartid haddaa kooye waryada maasha allahi dhahaya cayumina ahay waa idin salaami soo dhawaada soo soomaali waxaa baratay intaad social ha luuqad xitaa lama yaqaana iqari please he heblaaya guriga ilmaha intay ku xirtay ee ka tagtay markaysiiya ahay runta runta la isku sheega cabdiweli waa ku salaam walaalkay macaan runta ahay shukr sharafay waa dhammaantiin soo dhawaada caawa waxaan idin hayaa alakhbaaratu ugu dambeysay naagaha soomaaliyeed fidna iyo tacaal wadanka wuxuu la deglaahay waa naag waxa caruurta lala korsan laahay waa naag waxa nimanka nafta u keenay waa naag meeqa rag soomaaliyeed oo hoogsan oo ba-san oo silacsan waxaasaa u galay waa naag iyo wad sheekada waxa ilmaha silciya oo xabsiyaha geey waa naag warka isii mandeen waxa seynab sagaal sana saa usoo silcinaya waa nin maxaa lagu dhaha waa naaga nin ma ahe ilmaha eedooyinkooda warka isii warkaysi ilaahay ceeb haqari haykil maxaa ceeb la qariya ceeb maaba jirta ceebta noo qarsan maxayd ilmihiina xoognaa ilmihii xabsiyaha ilcunuga anigana inta dagiciliya soomaali geeya cunugeega xabsiya lagu kufsanantaa tinyas u jira anigana gabsaarka ay shidan ladhan ay ka shidanta heblaay ma xaliimago xaliimoga maxaa xaliimo gobaad baa halkaa ka shidan deeqa afrika halka waa un sida deeqa afrika gabara walaalaha waxay tiraahdeen waxma qarina waxay tiraahdeen u deeqa afrika meesha u socotaan aadaya duurkii baan aadaya laakiin waxay tiraahdeen iyada malaysia meelays laakiin anugu soomaaliyan ka raadsanaya dad noocaas ah iyo masaay unbaa ii dhowow ku geyn karaa masaayadaan isku tolnahne ahay
إن عبد الرزاق وكل سلام دمانتي وسلام انتهين وحان ربا انتا كسو بضان انسان بانسوغ يا عاو وحان عفيني يا وحان رافيا ماتشرت الصومالي وانا انا وركي قوي عادي هاي واتوسي اتابسي رونت هادادا رونت فيس غرينين لباتوين كقويس كالصومالي لغوهاي هادانا لإستاجينينا والله وحاقاقا يا ماتشرت هادا رونت إذن شيغا قويس كالصومالي لباتوين كاللغوهاي we have to stop annaga isbaabina annaga isxulina annaga xabsi isku dirna annaga iyo wad sheekada idinka in ka shidanta codkaana idin sheega dhig horta dhigaysta codkaana idin shida dhigaysta codka waan tirtiray abay kaasoo ku jira waa arkiib alaaba tirtiray inta laga tirtiray halkaan uu ka buuxa waaba kan ana hada ku shidaaye waa ka nadiifiyo tiray iska aamus adiga nyamaza ما هاونو كاس كان هيس أو ما يلعب بالقرابة وحاس عاد كل شيء وحاس الفيديو هذا قال هذا ما يصدرت أنا وحاس ما هذا قال إيش صدرت أنا هل فدي أحد تجاي ها وحنا اللي كاس صدر هرت وركي كوبا وكوبا كل شيء رسول ده وهذا أنا قلت ده كان عاوية صومالي وي أكتهي ده كأيان عاوية قف لبن وان عاوية المدباتي سنة وان عاوية لما أنت سود ده وهذا شن كروني سود ده ما سود وهذا المدة يعسن هذاك الصومالي هذا نقوم هاد علنيا هنا يصوب وعدانا يقول ترى هذان هانوي الما مش سكوت ضيع سنة لكن ضد أنا الما هو ضد ضيعن هنا أنا يقول يصوب وعدان أو يقول ترى هذان هانا الما هاس هاد ضيع سنة بحيك كده يعسي هنا أي شيء مركان كده هاي كبرنا وإدا ونسا حال كده هيبة وحد كان تهبر لنا إلى هي كبق لما يترى خبري بقول سويس ولا شيء معان ما فهمتي إن إنها إلى لو متر أو قبر بوك السجيس هو يدن وعرور هاي ستة وحلا جفة إذا يا إن السوشيال سيرفيس وع أما وحوع وأنا وأنت يسوع إذا قلت له هنا الدبقل وركيسي أنا يسوع وعدي عضت كاجا هاي هالكاسة كتير عدينتي محاكا فائدة يسا ويراح يسنا يسا بشارة المي هو أكرن الحمد لله الشكر له محل قده هاي الشيء بيبي ستر قفصتها أنا أبغى هدي كده المها كوه هاي ناي كوده هبيني كسب باشا نفط أبى قال هذا ويكند قبر بلاي هذا ما شاء الله سودك رحمة كاسو جيدة يقص سو شيء رحمة يقص سو شيء ما هانا كاش ده لينا رحمة كاسو حد ما فهمتي مركة مختار وكو السلام عليك نسوي ده وو مركة دتك الصوماليات الدول مجدتك كوه هايو أنا وش هاد هدا إدين بلاو مركلا وبخول أسوق قرتين قفة هرت ماشان كجت شير ذلك لو يوتيوب كجت دعوان دهون ماشان كجت شير وفيسبوك للصعدة أوكي بسم الله برنامج كده نقله مركب لو بخول أسوق بضنتي وما هسنتهين إن قبر صومالي بقى إيصو وعذي مركان تركي هذا يي ود وكده لأن ما كبح إسطنبول أنت قبر صومالي إيصو وعذي واسكدي قتيري كما قبر التلفون ك حد 2020 حد لو جولاي جولاي جوني جولاي جولاي بيهد مركان بحينة 27 في جولاي بحينة ما أنا رحمة ما لها 25 24 مركان أنا كم قبلين قف صفر بضنا عقف مشغول بضنا على التلفون كي أنت بضنا واخبت أنت بضنا ما خبته واحد دعي وركي وكونه كون بكو تشرة ورنت كشجع أنا قبل ما يقوي ما نيسان دول مجوانع وهاي قدر هذا نوانع أنا واحد دع قصي وحلي واسو قصي وابا خلده بحاله إسكاق هذا gawada wixii sameysay way soo wacday wixii waa ka qaban way telefoonka waan baxay waxaan aaday Istanbul waan soo baashaalay fiilana shir uu aaday waad ogeedeen qol cadaan oo ayagana ilmaha oo ka shaqeysa aan shir kula laha sawirada baraha bulshada waan soo galiyay alxamdulillaah hawsheeda way soo dhamaatay waan soo anigoo fiilan jooga ay gabadha soo wac shirka afarta bar shirka u soo telefoon ma qabaneen shirka markuu ii dhamaaday gabadhi bay soo wacday حيقول ترى هذه هنا أباي كيسة كو هاي هاي ورك يسي مركزها وح يقول ترى هذه أباي وين محل قلت هاي شيء إن مريم سوى دواد لما أنت هاي كيسة كو هاي هاي كيس كأي هاي سمحي تهاي قبر سو مالي بقى شرطه المهذا سل عيسى المهذا رفاع ديسى المهذا بهدشة ورك يسي ودرك دونتين رير كان عاو وحاو ومضى بيساني المه بره برشل صفر السنين وان داي دون وري ما فهمتين ودرك دونتين عروت أيضا ما نن خويه نواتي ولا باتنجر وجهه سو دلالا غرغد دلالا علمهدن دلالايان هويوينك وناكسن كو خون وي جيران لكن كو وناكسن يا لوو تومن سوماليي
حاسني ما إنك بضتي نولا شد اسكوما قرتان ناقي هنا الصوماليات نولا شد اسكوما قرتان ما أنت حاوى كسل أنا نبي شاربة مركب واحد عايقة بدو حي قلت له أنا الماس الماد المسدح أفر الموضة سلع سنة هوك سنة هاي وركيسي قبل سلع سي صدرة كلها باب قبل دو حي صدرة وحنا وقوانا أرتا أرتا وركا إذا ما اشترى عوض كذا لك شذا دقيشتو قبل دو حي قلت له هذي هانوي محل قلها الماس سلع سنة الماس سلع سنة ها أنت كسل عسيه مشي كسل عسيه حاسل عيه وحاسل عيه كم هو إذا كتكتي قولي ولا وصو حرا انت الله مسي كان الله مسي هي أنا مركا قفك you believe him دبعا قف أو دولد وشقية أما قف social service أما قف وحكا شقية أما قف وح كل حجرة كيسس كانيتو أو نباتو إنك عرورها صوماليا ودريمي كرتين وان قاتي سيرياس ما أقاتو حان كوري أول لك ويت gabadhi aan waxaan gabadhi baan u tagay waxaan anigu TikTok aan hadda walaashaykeedan kasoo dhaxlay kasoo bilqaystay oo aan soo galay TikTok eedan bishaara fiiriyay waaba naag baa shaalaysa warkaysi baashintay ka dhisantaa ku dhahay hey Snapchat anigu malee walaashay baa la na Snapchat keda ku darsay no fiiriyaan dhahay xurriyad iyo LSK dheeme Snapchat kiyan galay ki walaashay baa ka daawaday waan fiiriyay ماشي وحقيقة صادح بحذي هو هدا أركتين كلاسيس لبسته الما هذا قروح ذا سورة ذا سوقل السنفس إذا عروت ذا باشالة يا وحهوغي أوبا أي أوصل على شيء قابا أنا قوم أركن هاي وان يا بي لما أنت سود بواد هلال ميدين سلامك عاور بايق بوحي ماشي أنا قوكو يا بان أو لا تلو حا خلدنا حا ماشان كخلدينيهين وو آمصي بشارة ويكوهر على سوي حريري انتا سنابشات كيدان كلا سعود ور إما إما هين إي تكتوك قيد وانسو مركا شبان او دهي وان قوادي وان حونك انفستيجيشن دي قوحا مركا لغوصو شاق الماسي لعسي you have to do investigation قفان صاوي عمالها I do my own investigation كيغان بلاوين انقلو قوادي انا راعو TikTok كذا Snapchat كذا Facebook كذا Radio One هلا ما قاعد كلام سمعت ما بكون شيء قاعد ما قاعد كلام سمعت Facebook وكالة سعودي وحم وحم إيه وحم كهاي فولو وان كها وحصو قريسيد وحلا شيء قاعد أو دم بقف المحتى حمي قلبي وكحن وصني هاي والله أنا واس وان كده حجرا وقت هاي وأنا قانا وحن لو عتنسنا كسر ده شقيني وان كده حجرا فانتين وحال لباتن سنة كودح شروع وان كدح شقين اي سوشال سيربيس اي مقريشن اي سومالي اي وررك اي عرور اي مرن اي بوخ خوفك مركو المحتة او دولمية حسول بو الراحي السنة اي وحباها كسيئة اي لونو اينا اذيك خوفك خوفك اي كودح شراء اما خوفك خبرات دا سواب بارتن با فهمي كرا حابي ماتي انان وي واركي كوبانو كوان باكو شراء وحا اركا انقا بادان واسكا راحي السنة اي استرات بما شراء ماش وصوعة السلام عليكم بشارة ولا لي معاني وحاهي هنا أبو بكر الله هنا ولا شيء ساتم وفي عن تعاف ما تكاجا وحاكلها أباي هرتي عفي قف قير تلص كشجع أي هرف لذا ولا لي عفي عنده إلا لس عفية أيان كا ومحا يقسم مسيت رضا هنا يعني ولا شيء واكو ضا وذا واكو سبورت قري قفان شعلات هول في عم ببرشد وهاي سا مركب وحي ترى هذه محا أنا يقول أذين سكان كاني أنا أروح نسوق كان كان أباي نقف تاسع يسوى عليه بلدنا هاي عرضك يا هاي وحيدنا هاي لبعض الأساسي وشرتا وحاس وحيت هذا هنا يا أباي قارمة وقت هيسا 7 days ago قارمة وقت هيسا وقت يا كوفيرنا وقت عاوة وقت هلا مرك عاوة يا وقت هلا مرك هرت وحنا ربع أنت عن عرضك شدنا هنا وهل وحصوا مالي ده ناجح الصوماليين أيها قال إلهي إسكود إلهي إسكود ما درنا شيء دم بس قدره إلهي وحي بس كمان ديرو شيطان بس كين ديري ما فهمتين شيطان كسو كين ديرينا داودي سي أنا أقان أنا داودي سي هاي ما فهمتين داودي سي أنا هاي مركا عضوك كيوان إذين شدا دقيشتو قف لنو لليها إقري إقري ولا علي معاني
alla maxaa hooyooyin badan ilmo seen looga qaatay, alla maxaa hooyooyin badan guryaha booliisu ugu soo garaaceen si lacan isa xarita. The other side-ka oo dulmiga ka jirna ay waa inaa ila aragtaan. Ilaa anigu maalin afar saac waxaan usoo galaa ilmo la silciyun baan ka hadlaa. Runta markaa idiin sheega wax kale kama hadla markaan soo galo. Ilmo la ciliyey, ilmo xabsiya ku jira, ilmo la dulmiyey. Laakiin hooyo la dulmiyey ee ilmaheeda wanaagsan yihiin maadani arkin. Hooyo la dulmiyey ilmaheeda wanaagsan yihiin one day insha allah biidhni illaahi kariim ani iyo caruurta halkan wada joogno bahad waa la hurdaa guriga waa too late maxaa caruurta cadda soo jeedinaya waa la kala seexda lagtan waa swedish ilmaheeda 88 marka la gaaro busooyinka lagu jiraa maalin sabti ay tahay aan life kasoo galaa guriga bishaara ani caruurta anagoo baashaalayna waad arki doontiin se u nooshahay guriga waan ku wareejinayaa nolosha qofka bilow aadinka looma quuro codka idin shidaa dhegeysto gabadhaana ida hadli doonta anagoo wareysana naagaha soomaalida ilaahay isku kiindir ilaahay isku kiindir السلام عليكم أبا إسوا وعدا عود كي كم قشط عليكم ولا شيء تيك توك هذا ما إسوا دري كرتا بالقرآن كلا السعودة قرضا أنا أدري أيوة أبا يا تيك توك بلوجنا إسافة أم لينا لكن ما حكوا صو دري التلفون نمبر كذا سيف كريسا وكوا صو بحياة إن كاسا كوا صو دري السناب فاش كذا وايد adiga snap ma leedahay snap ma leedahay snap touch ma leedahay maxaa lay soo diray bishaara saas u qurux badan hooyo soomaaliyeed oo marwa ah oo super classes ah oo qurux badan baa lay soo diray aakhira waxaad kin isku darsada lay waayo koodi waxa ii sameynaysa tiktok gaad hadda ka haysina ii soo dir anigu malihi waa kana dhegaysta gabaran walaalahana snap le way ka fiirisay in lagugu darsado waa snap la isku darsado ee waxaa sameynaysaa tiktok geeda noo keen suk tani daa iyo haye thank you hadan daba galaa insha allah isma naqaan yaa xabiibti yaa isma naqaan bilaa aleyk faareega soo gelin ha isu raadinin ha aya aamintide aaminaade anigu waxaan kugu aaminayaa qofka bilow aadinka walaashay macan waaya aamintay afaarayga ha soo gelin ha iqarxinaa tirahday ma diidani okay laakiin sheekada markay gaarta caruur iyo faamili oo meesha social service imaado oo balaayo timaada waa runta la sheegaa runta in la sheega waayo reer dhan oo ilma ee reer dhan oo aabahood 20 jir ah u xamaalanay hooyadoodna 20 jir tahay ayaad rabtaa yunow soomaalida runta marka laiska sheega arnaagaa safiya kusoo dhawow don ana hadda idiin sheegay naagaha soomaaliyeed ilaahay waa isku kindiray balaaya ani wax aan dhaafaya anigu dulmigaan la dagaalaa dulmiga waa necbahay borleynga magaalada la dhaha hooga iyo ba-a iyo silaca iyo saxariirta ka jirta yuu kanood ilaahayba isku kindira naagihiina borleynga jooga idinka inka shidan tahay idin naaga wanaagsanna way degan safiir gacalaa degan oo walaashay ah halkasan kaa salaamaynaa i gabdhaha asxaabtaada wanaagsan makala aqaan marka meel xaasinimo waaye naciima maxay ka faa'idaysaa hadda hadda ani gabadhaan haddaanan tiktokgeeda aanan riyaana soo dhawo sweetad anigu tiktokgeeda haddaanan geli lahayn oo snapshatkeeda aanan geli lahayn oo magacaan kuu samaysay facebook oo qoraalkaaga aan kula jiri lahayn waa musiibo dhashay safiyo naagaha qaar safa
حدا ويكوس تاس عمل أو حدا عمرك تاس عمل أيا أنت جيران كل النقط أنا جو يقول فرنتها المهي كل جيدة وأكو حال كشيء كينا ورك يسيا أنا جو يقول فرنتها أو كل جيدة المهي أنت كلا عرقت مالها يقول عين يسيا حدا عمرك لا يقع ترى قب صار سكوت السلام عليكم بسم الله الرحمن الرحيم بسم الله الشيطان بسم الله الشيطان يا حيا بسم الله الرحمن آياته القرآن كتاب القرآن كسنة النبي وعب النجا قاتيا بنجا تاجيهن لكن دين إله إله وإلى الصدى لما فرقشتو حاسد هذا هديشرت حبيبتي نمبر ون محي كفى إذا سا قبر الصوماليات إيه مساكين إيه المهيد إيه الرير كذا كأرك سيدي أنولان كرتاواي وأنا أقول حلا يقول هاي استأني برا هبلش هذا محل يقول هاي سأقول نورا كرتا ناقتن سأقول صفر كرتا ناقتن محل يقول ده سأقول حسن ميسن كرتا وحبال يقول شو مألفة حتى بشارة حكوا هاي ست هي بو إلهي وأكو قدر شيء بشارة محاد كوا هاي ستي حرف ده ما عرفت يقول جرس حف إيش حف ما إسكت ده كده حف لا ده يشرت إسلت شو قال باي باي ده مركل لوجس وريجا برلينج ما هنا شرف يبغى نعم قاتل ها وح مركا أديك أو كتوسية أو أسكت نح عرقت بشارة وامحي تدوى وين بليها عرور بال نري أديك يا بس أنا أقولك ما يعرورتي أديك أنا شحال وشكت حار كقصد بد ما جالس عملنا أخانا إلهي كبقى إلهي كبقى هو يوين كون أكسن هذا بشارة وابطف وابكاه الرئيس هامي ناق إن ده أفرن وياه مبسوط ولا يابين هو يسوى مالي لبينا حد I think أنا هي بحبي أنا قلنا بشعارة ده المهلا قاعدين لها وسوشيال سيرفيس كسوي ده حكالي لها واكو سلامة ما ده حد يقول مدوقة إداوانا يسوى كو سلامة سوى ده عبد الخادر أدبا كو سلامة هذه إيو ما ده حد يقول مدوقة ما حاس أنه قا إسكالة إيو سلام طلمونا يسوى ده ومحاكا فائديسا وحلقا فائدايا محيط كبر الصوماليات وح ناجها الصوماليات كوا نقاطع وح مشان كده عاية بس كوا نقاطع كوا نقاطع إذن ده كبر ولا شيء نو إذن كإلان دلتي آيات كشف يسا حتى هدا أرتع عروته إنا السلع سيهين أنا مر محا إذن ده عروته هدا السلع سيهين أنا يقص أجراح البابك حق أولاد عديك كحكت ملها أنا جو ومصابرين أنا عديك كحكت ملها الباب كي يقصوا قراع ما ياهان عنو قاقوا كلا جبانيا استوس ايه دوفارتا افصو ما لقرتوا لكن انت عنو ايه دو مرتد ايه سوشل سيرفيس واحكا بادن باس ما يسيهبو انا قاوي حا يقولتو لسوشل سيرفيس كو اووع واهايا السلام عليكم بشار سود وو انا ماشا كويا با ماشا كويا با فرديا والله أنا كنوا يابنا هاي لكن بناء ده كده حاسد ملوي حاسد كان علاقة بتاعنا هاي هير برولين جو أنا قلت إلهها يبت بادي سر مقاو حالي إله سبيو علي مثلا نعم إلهها مركز صدق هذا يسون كده إلهي يبت بادي نعم ما فهمتي هاي هلا نقف وناكسن أو ناكسون Thank you ده كقارقض إني بودن يجيل هاي أيوة وحبس نعم لكن هو بسين محالي حرب على سيستا هو بسين السميسي هو بسين مركز السميسي سور هاديس هاي وينكم مع السنتهاي هاي ما فهمتي هاي ما شاء الله جزاكم الله وقير عن كل يهرت عن مركز قوات سور دوا شرف بدنا تعمد حان إيه سعرم تاعي I love you yeah I love you ما شاء الله أصحابتي البرلين جنة فوجيناد قبل بدنا أصحاب تيد أوفرانس بدنا أنت كبرحو وجي ذا فوجينا شيء كذا أنا هذا وايد أخت إلى هاي قبل بادي حتى لولا يسوع على السوشيال كبرولينجو أو محمد وحلاير الحمد لله هذا وحصل ما كسو جد حتى جورج إن جارة محلوير ها وحلا يقول ده هاي جورج هذا وجار نو يسا ما حد بقى السوشيال سيرفيس كم جينا ها أنا بقول ترى السوشيال سيرفيس كم جينا يا جورج ولا إجارو يا قف وناقي قال دحين حماني قال ما دحين درس إلى إهد وإلى عنيس وأسلحين حمان كم سجين والله كم سجين خف ككود أو أيك كاسين سو ما له هري أطير هذه الله سو هدي الله
wax kaloo dhihi kara mala allah soo hadayo jidkan jidka islaamka allah tuso asxaabteeda idinkana foojignaada ana waxay tiri wax cadeemaba iga hayse laakiin intay ku qarsataa baayo niyahata ayaa jirta waxay samaysay yaab aniga intay ku qarsatay anigu telefoonkayga horta soomaalida aniga telefoonadayda meel bay ku xiran yihiin meeqaasana idinlahay telefoonadayda meel bay ku xiran yihiin bikia fuol hana abukar waayba inabuu sahaytir waxba aniga aan sheega malay tir waa inabe beena iga sheegtay cadaynta caaw halkan aan ka shiday caaw iyada ma ahayn mise waxay ahayd walaasheed waa inabtay tir haddaan ku nabay iyo haddii kale ummadda ammaanka sii walaashay macaanay islaan haddaate lagu soomay oo lagu salaaday gabdhaha soomaaliyeed ee masaakiinta hadda winterkiiya soo dhacaaya barafkiiya soo dhacaaya sweden inay qabowgii hooyo soomaaliyo la dalaadaacaysa ilmaheeda ayaad wax walba ku samaysan kartaa taada kale anigu su-aal baan rabaa inaan idin weydiiyo anigu qofka soomaaliyeed oon social serviceka la tegaya waa qof a markaa anig intaan u tago lasoo dhiilgareeyo aandha warhedha ilmahaga saan u dhaan anigu boqolkeesalay keena boqol gabdha soomaaliyed waa wacay nolosha wax ka bedelaan dhahaa waa dabagalaa waa ii sheeg waan u sheegaa waa isbedelaan kuwa waxaa jiro ooba aan u sheego oo laleeyahay warhedha investigation ba ku socda be careful ma kala jeclo kuwaasna waa qof dhimarka la qof maskaxda la-ay soomaalidana walaalay macaane bishaa runta laysku sheego soomaalidan tii caafimaad qabtay iyo kii xanuunsanaay lama kala yaqaano ragga soomaaliyeedna waxaan leeyahay xalina waan ku dhahay haddana waan u sheegayaa nimankiina soomaaliyeed gorgorada iyo diracan walba socota balaayaa ka buuxda bikaful wiilasha soomaaliyeed walaalahay waa jeclahay marba maalin walba ilma soomaaliyeed ra soomaaliya lagu dhegan yahay cabdiqaadir diiri aad baan kuu salaamayaa adiga iyo madaxda galmudug dhan igugu salaam reer galmudug madaxdoo dhan igugu salaam inta kula fadhida caawa marka safiya waa idin salaamay dhammaantii marka waxaan idiin sheegayaa hooyooyinka soomaaliyeed ee strongaga ah ee wanaagsanayn saana loo galaa dhibaatadaana lala rabaa hooyadii wanaagsan oo shankaroon camal ah xasan waa ku salaamay oo wanaagsana saana lala rabaa tii xumeedna waa lagu sii dul istaagaa super classes alla maala inaa imaado waa oo ilmihii soo jeedan guriga laga soo jeedo annagoo la baashaaraya turub ciyaay halkan waa ku imaanaa weekend ballan waaye marka dadka soomaaliyeed xoriya tuisan tag waa mahadsan tahay marka waxaan idiin sheegaa dadka soomaaliyeed ee cadowtinimada isku ah ee qabyaalada ka badatay ee naceebka ka batay ee xaasinimada xaasima liibaana farxiya hooyada soomaaliyeed ee horumarka samaynaysa waa lagu diidan yahay waa lagu diidan yahay ana waxaa ku fakartay inaad wax hubsataa ku fiicantaa aniga acuudu billaahi midashaydaarji dad badana la aruurin lahaa caruurtani gurigan iyo noloshada ma ku jirla markaan boliis iyo balaayo baa ku bursan lahayd anigu kase walba ii imaada investigationaan sameeyaa ma iska baxo qofka iskalama kartoga anigu qofka investi qofka waa la darasa waa la darasa bishaaro waa la darasa waa la darasa waa la darasa allahu sahal maxaa la ahaa maxaa sirmaqaba saabiyo uu cili shidanaaba shidanba snapshotkeed tiktokeed weekendg ilmaheeda ayagoo baashaalayaan bisada haadays tag awayga haadaya halkaas warna iskuma haysiyaa anna waan ku magaca kuu samaystay wallaahi facebook magaca kuu samaystay kula socod wax walba soo dhigta ha waxaa waa kusoo gelistaadi anigaasa kaa daba socda aniinana facebooka kaala socda aniina waxanaa soo gasha dhegeystaa leh ilaasha hoola ay u haysa ha sharafadhimati wallaahi billaahi alxamdulilah wax walbaara soo mara alla dadka soomaaliyeed xaasisana alla dadka soomaaliyeed qaar xaasinimo walaali waxaasaa islaam kula sheegaaya waxaasaa soomaali kula sheeganay waxaasaa walaal kula sheeganay hadhow intay ku safri bismi illaahi raxmaani raxiim allah ilmihi baa la qaatay safka iyadaana ka dambeyso one nine wacate hay sheegan ku dhahaysay raxmoy kaalkan ii qabo
هاي الرحمة محا كده هي سوحان وايا أفتاي رحمة قولوا فوحان ما شاء الله ما شاء الله مرتو ما أنت أخرى سامخ الله بقى يعني قف بادريني سامخ وقف بانك شيء يعني ممكن هاي هوا اسكده ما سيدة ذنوالا قف يعني يعني قفك حتى هدو وقف حنية حتى ها وقف مسلم الصوم يعني قال إنا مرتو يعني هل قدره ها ممكن كمان تسوى قلط إيدو هاد أصحاب أتى لما درس أهدا حكوا في علاته دحتى يكو عرفت غلط ها إنا إيش صح هذا ولا عليه يكو صح هذا ها بنعتنا أنا وحالي هاد ما أنت إيدو حكى شيء في سنة سدد بحر ديلي لكن دم بيجي جلس إيدو كو قدومه إيدو نعم بس واي يعني ما في أنا قيانة ما في أنا مرك أنا ما أنت ده السنة وان يعني قف ودريمي سامي كو بين شيء يعني ممتع هاي يقري هاي شيء يعني يعني حالا إذا قف قف صومال وهاي المرة شو هاي وهاي هاي ناكل يعني سؤال اسمه دين سموت صافي عم مركب إحنا بارين هذا إحنا بجيران بمهنا هذي لا يروح قدر إيه ده ما أنت هنا عبتي هذا كل ربط إيه ده هذا ما أنت إنت صدت فيسبوك لايف إن عد كده الله إيش ده ما أنت درس كده يا صحابتي ماشي طبعا وركة وقارة وقارة وكل حد دريمي سوا مركب عشرة ونقول سقف عشرة ونقول دتك كلا واحد جامن دتك واحد كلا سمير هاي نسوم على ذك كلا أنا ويكفر جنانا ويكفر جنانا إن قف ولا قا بين الله شو عمل القرعيو من عندنا يرى ها حسن ما دم في عنو مركب هان لسأروا الله هاي هير مقالة ذم حاله سويدا ها مقالة سويدنا ها برولاي والله هذا مش أكاد أسكت جرت كار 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 إسمه كار سو إسته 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 وتشي جا وتشي يلا أركان خلاص سافريس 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 ما يسافر فاضل أبغى قب سافر ما لسكي يلا عودي لسكي يلا ما يعودي ما هنقطع عليه صوص ما هنقطع أسكال فرت مت السويسته ما تانت إذا إلى شرته كار حاله ده علوسته إيه ما وده برتاس سافريس ما هنقطع أسكال هي ما هن أنا يس لا لا توا وينتي ماشي بدا قس لا ما عليك كشي انت ما عليك كشي انت هي سالا ما وقبنا يسو عاد استقاله قلت والسلام يا اصحابك دمان اي ما شاء الله مرك ظلمك ما في عندك ان اسكو دران ما في عنا قف ولاك اخذنا دارت ولا صحه ها ايه مركو انه يعني كداشو كله مركاس كله الله هي يا دو كوميونتي وكل قف ولاك كله يعني لو سغا صافي عنها لا قف كان بل وحا علمي ودايعين دف كان اجرو هاي لكن انا قف تلاف سو عدد هاي قف كاس دبقل دبقل ساي يا سو شير كوع يعني كيف فايده ما تدلو يعني المها لا قاطو هاي دون وحي كيف فايده له وحبا ان يتين مركو وين كاس اروريان قف كلا لا سيخيبا يا اسك فيريان اد ادونك وخماده ما جعل هويا ودنا حنا ما جعل ما انت دباته رحم فيدو قب كتوساي كبر يا ما عرفت بسم الله الرحمن الرحيم شو بسخره يلا يلا اسكو دبا جرو والله عجيب مركان فيرني وخي بارن حنا وحا وحي شيغيسو ماشي كما وصعدان بو فيديو واحد على اتس سقف صعبتا او باي باي كو سو دغتي مركو وحا اوغانيسا يعني صحت نمد اني يعني لا لله هين مرول بتاسا اوغانيسا لله نمد لو ميل ما لكن وحا يعني مرول بتقوليسنا قفك داعد من ولي داعد نمد والله هذا يقول نومل هين ما يا ما انت ما انت رواتنا انا يا لوين كو سو راسنا ولا ابو كو سو باور كو سو قادنا والله انت ما جشاكم لاقي انت اسو حواي يعني حق ان لو دغاتمو صافي عن وحي حق واحد ظلمين عينه 10 ونقطه الى ولاك لو مر بهيلس ايد يعني سان ادنا او جرتو لبد مر بهيلس وكاربا حتى قلت انت ان لو شيغو اي واتو ويعني عنانته ما فهمت ما دام ايرب تقوس دن دباته سو مركا أنا أنت هذا كوالي في عيه خفت أنا عجلت اللقبي وايد سلقي هذا لاقيه لسومالي بلاي الله إنكرد واي بلاي الله إنكرد واي ما فهمتين وح ودنا كل الدقلة هوانا وح علما حفسيها جينا هوانا وح نما كسومالي هو ورمك ينسومالي ناقت عروسنا إسلام والبابا بات والبهي وعروسني هو إلهي متخنا مريان يهو بات والبهي وعروسني ما أروح في المدى أنا كتاس أبي لك قوة وكان صور جيدة سبب هاي بدي بيري قبل مركول عروس عيو وفي عنتا محمو ويل كان محمو مركو حار هذا مركو أس عروسان يعني إلما إمانا يعني إسكو سي دياري اللي بدينو إسكو دوما
ما أنا بعتي كريمة قوي قبل إنه ما في ما ينعك حاوس ينعك حاوس عنده يا رسنا ما حنوك حتى إله إله يا هاي لكن أسكف في مس كنا بس بعرف واي ما حتى حنصد حتى إله أروس حقا بعنتا غورو بعنتا غورو حنص تبى لفة ما إلا ما لفة ولكن نده هم مركز فير ما يمدي الدنيا ويل كسو مال مركو أوجي هنا أنا وحنص أنا هاي هو إنه عابي يا مركو ما يمي يفهمين أنا كهدا واو وح ما حنص تبى ما يمي سو وأو قريي ويا أروسي وان حرون سنهي سو مركه قفيه قفوه قفيه ابو ايجه سو كان كو دمهيه مد كلا وا اشه waxan ku dhawala waa xanuun sana yaa difaaca dumarka naagaha nimanka ninki waxan ku dhawaan xanuun sana marka ku dhawaan xanuun sana waxa laha for bread maxa laha wuu si diyaar garowaa wuu si diyaar waxa ina xanuun sana ilmi marka usha waa xanuun sana ilmi uma dayacay ilmi uu ila fiirinaya oo ilmi uu ila xal hooydiis u geeyna walaashiis u geeyna in adeerkiis u helo ويقولوا لي أنا أعرف أن هذا المكان هو يعني هذا الحمد لله جرناش هذا جرنا وابو علم جالس وابو جيبه أما إذا تكون هذا علم الله قاعدة يوم دبعته وجرناش يعني اللي مده يروح يسيا ويناي وحد جرو وح واب نلاش عصبي على صعدام على صعدام هل إلا بك بدل ما بدل عيام مفهمت مرك وايدين سلام إنا إذا لينا هبين كهيدين وعنا هذا مال إنت هيدين وعنا خوف يعني ما نسكت هو يوينك وح إذا لينا هاي هل ليس إلى ليو ناك صاحب ما تشرت هلا يس أروري الصومالية أروري وحسن أن أنتوا مشغولة المها ومشغول وقتي هذا قليو محال عدو كينايو إيه وقت قليو سفر هي رواي أدو بنت المها لباتن سنة كل جوغا يا لباتن سنة وسفر دواء ورادو مارك لباتن سنة المها سفر كاس أموتينو سوى ناسنا لو موت وقتي العاكتي قرش هلا قليو أهد بان إذن سلامينا سلام عليكم ورحمة الله وبركاته هبينك إذن وعناضو